کہ دا ہمو تو ءِ بابرکت انگا، ہرا ٹیم کہ آل نبی، اولاد علی اور فاطمہ نا جغر آک تینا آل و اولاد ءِ مدینہ غان کشرہ، کربلا نا کنڈا روانہ مریرہ، تو اخسو سخت و لمحہ اس مرو کہ کس اس تینا مسکن ءِ، تینا شہر ءِ النگ دا اخس سخت مریکک۔ دا ہمو بندغ ءِ معلوم مریکک ہرا بندغ کہ تینا ارا ءِ الے، تینا قبیلہ ءِ الے اور تینا ہمو جائے ولایت ءِ الے ہراڑے کہ اونا پیدائش ءِ، ہراڑے کہ اونا خواب آکو، ہراڑے کہ اونا تمام خوشی تا جاگہ غاکو، اور خصوصاً ای نے پاو کہ امام حسین ءِ اونا آل و اولاد نا تو داخس تکلیف متر اخس کہ اود رسول پاک نا روضہ مبارک نا جاگہ غان ہننگ آ مس۔ کہ او ہرا ٹائم پیش تما تو چک خلککہ رسول کریم نبی رحمت عالم نور مجسم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نا روضہ اقدس نا کنڈا اور تینا اماں جان نا مزار نا کنڈا۔ تو ہرا ٹائم کہ دا سخت انگا کھٹن انگا دے زی آتا بسک المختصر۔